واو فتحة و. سين فتحة س. سين فتحة س. طاء دبل فتحة لام. طل لام كسرة لي. طاد دبل فتحة لام. طل لام كسرة لي. وسطلي. وسطلي. تا فتحة تا. تا فتحة تا. كاف ضمة واو كو. كاف ضمة واو كو. نون ضمة واو نو. نون ضمة واو نو. تكون. تكون. وسطلي. وسطلي. تكون. تكون. Very good. It's easy, right?